سیدہ دا جنازہ ہے۔ ہک وصیت ہے، یا علی میرے جنازے تے میری اولاد نوں اچا نہ رووݨ ݙیویں۔ ترائے جمادی الثانی جیڑھا کل دا ݙینہہ چڑھݨا ہے، تونسے آلیو، مومناں دا امیر اولاد نوں ہاں نال لائی ودے۔ آہدے اچا نہ روو، تہاݙی ماں منع کریندی ہئی۔ آہدی ہئی میری اولاد نوں رووݨ نہ ݙیویں۔ ہݨ جیندا ہتھ آزاد ہووے، ہتھ سینے یا سر تے لے آوے آئے۔ جیڑھا علی سارا ݙینہہ ٻچیاں نوں چپ کریندا رہیا ہے، جݙاں کفن دی واری، حوصلے نال، انہاں ٻچیاں دے چہرے نہ پھٹ جاوے۔ جݙاں کفن ݙیوݨ دی واری آئی ہے، ایہو علی ماتم کریندا اپݨے گھروں ٻاہر نکلے۔ یار، اینوں کھلی ہوا تے لے ونڄو، کہیں کول پاݨی ہووے تاں ݙیو۔ آخر کہیں ماں دا پتر ہے، حسنین دی یتیمی دے ماتم وچ دسمبر دی سردی ہے، تیرے جوان بے ہوش پئے ہوندن۔ آ میرا 12واں مولا، انہاں دا پرسہ قبول کرے۔ آپ تسلی ݙیوݨ والا علی ماتم کریندا گھروں ٻاہر نکلیا ہے۔ سلیمان آہدا، یا علی، ہر کوئی رووے، ہک توں نہ رو، توں رونا ہے، او بندے ہسدے جنہاں زہرا نوں ماریا ہے۔ آہدے کیویں نہ رواں، او مینوں اڄ پتہ لڳا ہے، ایندیاں پسلیاں ٹٹیاں۔ یار اینوں چا لو، سارے سر دا ماتم کرو۔ اس جوان نوں چا لیسو، آخر کہیں ماں دا پتر ہے۔ تونسے آلیو، تیرے ٻچیاں دا ماتم ویکھ کے جنازہ تیار ہویا۔ علی سراندی کھلوتا ہے، حسن آیا ہے، کلثوم آئی ہے۔ او جوان نہیں آئی تاں عالیہ ماں دے جنازے تے نہیں آئی ہے۔ آہدے حسن ونڄ بھیݨ نوں سݙا، آکھ ماں دا جنازہ ہے، دھیاں جنازہ سݨیندیاں۔ بھائی محسن روندا ہویا حسن آیا ہے۔ آہدے زینب ہے، بابا سݙیندئی ہے۔ آہدے ماں دا جنازہ ہے، دھیاں جنازہ سݨیندیاں۔ آہدی ہے امیر بھرا، توں تاں ڄاݨدا ہے، مینوں بابے کولوں شرم آندی ہے۔ بابے نوں آکھ کنڈ ولاوے، او میں وال کھلیندی آں۔ جینوں رووݨ نہیں آیا، او ماتم وچ ضرور شامل ہووے۔ آکھو زینب، ماں دا جنازہ ہاں، ویکھݨ والا بابا ہاں، کیویں گزری آئی آ، جݙاں شام دا بازار آہدے آئن مارو علی دی وݙی دھی۔ بھلا ہووے، تھکائے نہیں، بھائی نور خان دے ممبر تے آوݨ تائیں جتنے جوان ہو، آہدے حسین بابا سݙیندئی، حسین آہدے حسن، عیسیٰ گھر توں ٻاہر آئی، اطلاع ملی تیری ماں مریم مر ڳئی۔ عیسیٰ۔